Coucou, bonsoir les filles. Donc voilà, cette vidéo, c'est une présentation, bien une démonstration de PowerPoint, comment créer notre cours sous PowerPoint et comment faire une animation et aussi créer une vidéo avec PowerPoint. Donc là, la première des choses qu'on va voir, c'est comment faire un arrière-plan pour notre présentation PowerPoint. Donc là, le premier écran qui va être lancé, et qu'on a dit le logo d'école avec une petite présentation qu'on fait de l'animation et qu'on مختلف les autres slides ou bien les autres diapositives. Donc si je dis diapositive, vous m'aidez. Donc هنا كنجي عندي مثلا le logo d'école, l'idée ou bien une image d'école اللي عندي déjà téléchargée. Je viens ici, je fais clic droit, كندير nouvelle diapositive. Voilà, donc c'est déjà fait. Donc, on a supprimer, j'ai déjà, pardon. Il dit, quand j'ai une nouvelle diapositive, je fais clic droit, je vais faire mise en forme de l'arrière-plan. Voilà. Quand j'ai le remplissage avec image ou texture. Là, je choisis une image. Quand j'ai fichier, voilà. On dit ici l'image qui est téléchargée, on va cliquer là, on va insérer, voilà. Et je vais faire fermer. Donc, هذه l'image. غادي نحيد les cadrans اللي كاينين هنا les zones de texte كندير بحال هكا و je les supprime. هذا هي la première diapositive اللي بغيتها تبان. بغيت مثلا هنا ندير groupe scolaire L'Ange Bleu vous présente leçon des maths, leçon de français, je sais pas. Donc هنا انا je vous donne des exemples et c'est à vous de choisir. انت اللي غادي تعرفي شنو غادي ديري. كندير insertion, كنجي ندير zone de texte. كنجي لهنا وكنجيب واحد لا زون دو تكست. فوالا غادي ندير لها مثلا groupe scolaire L'Ange Bleu vous présente. فوالا هنا غادي نسيليكسيوني. Voilà, غادي نسونطري l'écriture. Je vais changer de couleur tout d'abord. غادي نردو en blanc. غادي نبدل هنا. Je vais choisir ici le style d'écriture. Voilà, je sais pas. Non, je vais choisir le style que je veux. Voilà, par exemple. احتمال لي le style اللي بغيت مثلا أنا. غادي ناخد هذا مثلا. Voilà. Je vais agrandir. Voilà, je vais le mettre en gras. Et voilà. Donc هنا إلا بغيت هاد la même. Voilà, هادي جاتني un peu foncé. Donc غادي نشوف هنا. نجي الفورما. ونقدر ناخد هنا هاد لو ستيل وورد ارت. نقدر ناخد منهم ان ستيل. فوالا un style d'écriture. Donc هنا كنقدر voilà, je choisis ici un style d'écriture ou bien un style de word art. Voilà comme ça. وكنجي الا بغيت هادي تعاود هاد الكتبه نفسها تعاود كنسيليكسيوني هاد لا زون دو تكست كندير لها كليك دروا وكندير كوبيي وكنجي هنا وكندير كولي. فوالا ها هي تعاودت ليا لا ميم. نجيبها ونهبطها هنا ونعاود نكتب لها شي حوايج اخرين. مثلا هنا غادي ندير vous présente la leçon informatique. فوالا غادي نديرها بحال هكا. فوالا باش تجيني شاده. نقدر مثلا هنا فوالا je peux ici agrandir. Voilà, on dit que le ma agrandi نقدر نزيد هنا la zone de texte bien sûr. Voilà comme ça. ولا بانت لي هنا ما بايناش كنجي مثلا الفورما ونعاود نبدل لو ستيل دو وورد ارت. فوالا كنعاود نبدل هذه مثلا هذه بلو فونسي. فوالا كنجي لهنا ديما اوتي دو ديسان كنجي ستيل وورد ارت كنسيليكسيوني لو مو وكنجي لهنا وكنختار الحاجه اللي عتجيني باينه. فوالا هذه جاتني ان بو ماشي او ميليو دونك كنجيبها هنا. فوالا comme ça c'est au milieu. Voilà, donc هنا صيفط la première diapositive. مثلا le groupe scolaire L'Ange Bleu vous présente la leçon d'informatique. هنا l'animation غنخليها اخر حاجه حتى نسالي كاع لي سلايد ديالي وندير l'animation. هنا كندير لا سيزي كو لا سيزي. مثلا لو دوزيام سلايد ما عنديش فيه هاد ليماج. هادي غير لونطري غتجي فيها هاد l'animation. غنجي هنا كليك دروا وغندير نوفيل ديابوزيتيف. كتجي عندي une nouvelle diapositive.
هاد لا ديابوزيتيف بغيت ناخد لها ان تيم ان اريير بلان كنجي كندير هنا كنكليكي عليها وغادي نجي لهنا كرياسيون هنا كاينين عندي لي ديفيرون تيم انا عندي ان تيم كي فا اتر اللي غادي تماشى ليا مع ديك ليماج دونطري مع ديك لا بريزونطاسيون اللي درت الاولى ديك الديابوزيتيف اللي درت الاولى مثلا جو في شوازير سو تيم لا باغ اكزومبل ولا ان تيم كوم سا جو سي با كل واحد غادي ياخذ لو تيم اللي بغا انا غادي ناخذ هاد لو تيم فوالا هنا qu'est-ce que je vais faire هاد لو تيت بغيتو يجيني الفوق دونك غادي نجيبو هو الاول وهاد هنا فين غندير لو تكست غادي نجيبو لتحت ماتنو هنا بغيت في كل سلايد غيكون عندي فيه لو لوغو ديكول كنجي كنمشي لانسيرسيون كنمشي لهنا الايماج كنكون ديجا تيليشارجيت اللوغو ديكول وكنجي لتيليشارجمون كندير انسيري فوالا كنجيب اللوغو وكنحطو هنا فوالا وكنقاد لو لوغو كوم جو فو هنا اللوغو جاتني لا كولور ديالو بلونش و لاريير بلون بلو انا بغيت يبان داكشي ترونسبارون كنجي ليماج كنمشي لهنا كولور فوالا كنهبط لتحت كندير كولور ترونسبارونت كيهز ليا كوم ان ستيلو وتنكليكي على ليماج كيحيد ليا هذاك لاريير بلون كي اون بلو كيخلي ليا لا ترونسبارونس ديال هذاك اللوغو اللي عندي فوالا كنجي لهنا شنو كندير مثلا عندي هنا ملي كنجي عندي ليكريتور دو droite à gauche كنبدلها كندير ليكريتور دو gauche à droite فوالا جو في كوم سا مثلا في هذا لو سلايد راني نهضر على لي كومبوزون دو لورديناتور فوالا غادي نكتب لي كومبوزون فوالا دو interne de l'ordinateur فوالا هنا جاتني فوالا interne avec اس هنا جاتني ليكريتور كبيره شنو غادي ندير غادي نصغرها غادي نجي هنا نبقى نصغرها حتى تبان عندي اون سول فوالا غادي تجي عندي هنا كوم سا فوالا فوالا هذا غادي يكون عندي لو تيتر وهنا انا هاد لو تيتر نقدر باش نكتبو دو لا مانيير كو جو فو فوالا كنجي لهنا وورد ارت وكنختار لو ستيل اللي بغيت مثلا هنا je sais pas chacun de vous il va choisir un style d'écriture donc pardon ça dépend de vous donc كل واحد هنا غادي ياخذ un style d'écriture اللي بغا فوالا غادي نجي لهنا غادي ندير له سونطري نقدر نزيد عاوتاني نبدل حتى يبان ليا هذاك لو ستيل اللي بغيت وهذيك لا كولور اللي غادي توالم ليا مع لا ديابوزيتيف ديالي فوالا كنبقى نبدل هنا حتى كنختار هذيك la diapositive ou bien avec le style اللي بغيت pardon c'est pas la diapositive كنختار le style d'écriture ou bien le style word art اللي بغيت مثلا je vais choisir je sais pas غادي ناخذ هذا فوالا وهنا par exemple الا كانت كتبان لي الكتابه ما بيناش اشاك فوا كندير هنا ديابوراما باش كيبان ليا واش لو تيتر غيجي باين ولا لا دونك سي كلير لي كومبوزون انترن دو لورديناتور فوالا ابري هنا هاد لو تيتر غادي نجيبو نقدر مثلا لا كاع ما بانش ليا كاريمون باين وبغيت نكبرو غادي ندير لو لوغو ديكول كوم سا نقدر نصغرو مثلا غادي يجي لو لوغو ديكول ايسي فوالا ونجيب هاد لو تيتر نطلعو هنا دونك هنا كنبقى خدامه على لا ديابوزيتيف ديالي حتى كنقادها كوريكتومون فوالا دونك هنا ça marche نعاود نهبط comme ça voilà tout à fait donc هنا ça marche جات عندي مزيانه نجيب هنا comme ça voilà maintenant les composants internes de l'ordinateur donc هنا tu peux écrire du texte il a بغيتي تكتبي le texte كندير insertion ou كندير zone de texte et j'écris par exemple les composants bien l'ordinateur l'ordinateur et voilà est composé pardon l'ordinateur est composé d'un boîtier
métallique qui contient tout interne de l'ordinateur. Voilà. Donc là, je vais agrandir comme ça. Voilà, là, je corrige. Voilà. Là, كتبت هذه. Donc هنا مثلا هذه l'écriture حتى هي تنبدل ليها ici la taille, j'agrandis le style d'écriture donc avec lequel tu veux l'écrire, je sais pas كل واحد يختار un style d'écriture مثلا ce style comme ça. Je sais pas, chacun de vous a son choix. Donc, le style d'écriture. La couleur que tu veux, la couleur, et tu choisis la couleur de l'écriture, par exemple. Le vert. Je sais pas, chacun a son choix. Donc, ou bien je la laisse en noir. Là, c'est à vous de choisir avec quelle couleur vous voulez écrire. Ça dépend de vous. مثلا بغيت ندير دابا des flèches. علاش غنهضر مثلا غادي درت هنا l'ordinateur est composé d'un boîtier métallique qui contient tous les composants internes de l'ordinateur. غادي ندير carte mère, microprocesseur. Donc في هاد la diapositive غنحاول نشرح فيها كاع les différentes propositions اللي نقدر ندير. غادي نجي لهنا الانسيرسيون وعندي forme. هنا عندي les différentes formes que je peux mettre. غادي نجي لهنا مثلا غادي ندير فوالا ici نقدر نكتب فيه هنا هاد لا زون اون فوا كديري ان ديسان كيطلع لك هنا اوتي دو ديسان فورما تقدري تاخدي سون رومبليساج فوالا تاخدي هنا لو تيم كو تو فو مثلا ندير هادي voilà ça dépend de vous عندك هنا plusieurs choix ce que tu veux tu peux le choisir je vais choisir par exemple celle-là غادي ندير هنا مثلا je vais écrire pour écrire clic droit modifier le texte غادي نكتب فيها مثلا carte mère voilà ندير واحدة أخرى عاوتاني insertion toujours insertion voilà نجي la forme donc هنا نكتب مثلا عاوتاني هنا comme ça voilà إلا بغيتهم de même format كندير هنا إلا بغيتهم de la même format اش كندير copier coller sinon نتوما اللي كتختاروا كنجي عاوتاني l'outil de dessin هنا format كنجي كنختار une autre couleur pardon donc هنا راه كان عندي le bleu donc كنكليكي على هادي كناخذ une autre couleur ناخذ مثلا هنا le vert voilà هنا نكتب مثلا pour écrire clic droit modifier le texte donc là carte mère je vais écrire ici par exemple disque dur voilà نجي عاوتاني وندير insertion et je vais insérer un autre format voilà ونجي لهنا ونكتب par exemple ندير بعدا نبدل la couleur ناخذ un autre style voilà ناخذ ce style ولا ناخذ l'orange je sais pas par exemple ici وندير هنا modifier le texte وناخذ هنا مثلا la rame voilà et je peux bien sûr changer هنا la couleur de l'écriture voilà كنمشي l'accueil bien sûr ou je peux changer la couleur d'écriture ici voilà نديرها en noir ولا نخليها en blanc ça dépend de vous tu peux faire ce que tu veux donc انا غادي نردها en blanc sauf que je vais la mettre en gras voilà هاد الديسك ديال حتى هي en gras الا بغيتي مثلا درتي la mise en forme بدلتي la couleur tu as souligné tu as fait tout ce que tu veux avec le texte بغيتي la même chose ديريها un autre texte في العوض اللي تعاودي ديري هادوك لي زيتاب كاملين اش كنديرو كنسيليكسيونيو لو مو وكنجيو لهنا هاد الشطابه هادي كيما اون لابيل en arabe كنجي ليها كنكليكي على دو فوا دوبل كليك ملي كتكليكي على دو فوا كتولي سيليكسيوني يعني فيما حطيتيها كتعاود لا باردون فيما حطيتيها فيما سيليكسيونيتي لو مو باردون دونك اشاك فوا جو سيليكسيون لا زون دو تكست فيما كتسيليكسيوني لو مو كتعاود لك لا ميم ميز ان فورم جو سيليكسيون باردون ici خاصني غير نسيليكسيوني لو مو جو سيليكسيون لو مو كتعاود لا ميم ميز ان فورم ملي كنسالي منها كندير ايشاب اللي كاينه في الكلافيي وكتمشي فوالا دونك هنا كتبت هادو بغيت ندير لهم اون ديفينيسيون
هاد لا ديفينيسيون بغيت نديرها بلا فلاش مثلا كنمشي لانسيرسيون كنمشي لهنا فورم فوالا وكنقدر هنا نزيد دي فلاش باغ اكزومبل فوالا كنزيد دي فلاش هنا الا بغيت نزيد هاد لي فلاش كوم سا فوالا وهادي كتقدري نتي كتزيدي في هذيك لا فلاش كيما بغيتي tu peux هنا لا موديفيي فوالا كندير هاد لو تري اوسي tu peux le modifier كتجي اوتي فورما et tu peux فوالا هنا كندير لو تري باش يكون فونسي نبدلو لا كولور دونك هنا كتبقاي نتي كتحكمي فيه فوالا مثلا نجي عاوتاني هنا ونعاود ندير انسيرسيون ونجيب عاوتاني ان اوتر تري نجيب عاوتاني واحد بحال هكا ونجيبو من هنا فوالا وحتى هو عاوتاني نبدل ليه لا ميم شوز نمشي للفورما وناخذ عاوتاني اون كولور بالنسبه لهادي عندنا ناخذ كولور فيرت ولا بغيت نديرو بلا ميم تاي دونك هنا كنكبرو كوم سا donc ça dépend de vous c'est à vous de choisir donc là ça dépend de vous ce que vous voulez faire la même chose الا ما بغيتش نبقى à chaque fois نمشي للانسيرسيون كنجي غير هنا كندير كليك droit كندير كوبيي وكنجي لهنا كنسيليكسيوني هنا وكندير كولي فوالا اي جو كول فوالا الا جا ليا لهنا كنجيبو لهنا وكنجيبو فهنا عند هادي بلا ما نبقى اشاك فوا نمشي لانسيرسيون ايوا هنا اوسي جو بو شونجي دونك باردون جو سيليكسيون هنا حيت ريغاردي الا جبتي هنا كوبي كولي كيجي لك سو فورما ايماج دونك اون فا لا سوبريمي ما بغيناش فورما ايماج دونك غادي نمشيلو ديريكتومون لانسيرسيون وغادي نهزو فوالا وغادي نجيبو وغادي نبدلو هنا نمشي لاوتي ديسان وغادي نبدلو اوسي لا كولور غادي ناخدلو اورانج فوالا اي ونديرلو ليبيسور ديالو دلا ميم مانيير اي فوالا هنا كنقدر ندير مثلا دابا غادي نبدا ندير لا ديفينيسيون ديال كل وحده دونك هنا مثلا كنبدا عاوتاني ناخد لي فورم je sais pas كاينين plusieurs formes que tu peux choisir غادي نجي ناخد مثلا c'est comme une note cette forme là voilà دونك هنا هادي نهبطها aussi هنا كتاخدي كديري له لو remplissage ديالو بغيتي ديري le même remplissage يبقى si tu veux choisir un autre remplissage tu as le choix مثلا نجيبي هنا le vert je sais pas ça dépend de toi ce que tu veux دونك هنا غادي نخلي مثلا لو ميم رومبليساج ونجيب عاوتاني هنا نقدر ندير عاوتاني ان اوتر فوالا نجي لانسيرسيون نزيد عاوتاني اون اوتر فورم فوالا وكنزيدها فين بغيت باغ اكزومبل ايسي فوالا دونك هنا عاوتاني كنجيبها ايسي فوالا وكندير له عاوتاني هنا اوتي دو ديسان وكندير عاوتاني لو رومبليساج كنجيب هنا لو فير وكندير بلا ميم مانيير encore كنجيب لا فورم فوالا دونك هنا جو في دو لا فورم كنزيد لا فورم هنا اي فوالا دونك هنا كنبدلو لا كولور كندير له هنا لا كولور باغ اكزومبل اورانج اي فوالا هنا دابا كنقدر نكتب سكو جو فو دونك بور écrire كنجي لهنا modifier le texte donc la carte mère et l'élément donc voilà l'élément principal de l'ordinateur donc je vais faire seulement un petit essai un petit exemple كنقدر نبدل له هذا aussi de couleur je vais le mettre en gras je vais changer de couleur je peux le mettre en noir comme je peux le mettre en blanc ça dépend de vous donc bien sûr ça reste votre choix disque dur il permet par exemple seulement pour faire un essai je vais faire clic droit donc il permet de stocker les informations d'une façon permanente voilà وهنا نكتب عاوتاني modifier le texte voilà il permet de stocker les informations d'une façon temporaire voilà donc هنا je peux هنا باش كنا نعاودو la même mise en forme je sélectionne je clique deux fois sur ce balai là donc et je sélectionne encore une fois pardon donc à chaque fois je dois que sélectionner le texte
Voilà, je sélectionne. Maintenant, je tape sur échappe. Je peux agrandir ici. Voilà, je choisis. Donc, comme ça. Voilà. Et je fais ce que je veux. Donc là, je commence, c'est comme ce que tu es en train de jouer. Vraiment, c'est comme ce que tu es en train de faire un jeu de création ou bien de couleurs. Donc, tu commences à faire de style, ainsi de suite. Donc là, j'ai terminé les slides, les couleurs. Je fais ce que je veux avec mes slides. Je saisis le texte. C'est là. Là, on passe à l'animation et comment on pourra le faire. Donc, j'ai terminé avec ça le premier chapitre concernant la création de cours sur PowerPoint. Donc, on va faire le deuxième chapitre pour l'animation et la création de vidéos. Je vous dis à bientôt et au revoir.